ኢየሱስ ምስ ወፅአ ብዙሕ ህዝቢ ረአየ። ሓላውሃን ዘይብለን ናረጊዕ ነበሩ እሞ ደንገጸሉ። ብዙሕ ወይን ክምህሮም ጀመረ። ብዙሓት ሰብ ድማ ሓንካሳት፣ ዕውራት፣ ጸማማት፣ ቆራያት ብዙሓት ካልኦትን ምሳታቶም ሒዞም ናብኡ መፁ። ኣብ ጥቓ እግሪ ኢየሱስ እውን ኣንበርዎ፣ ንሱ ኸዓ ኣሕወዮ። እቶም ህዝቢ ድማ ዓባሳት ክዛረቡ፣ ቆራያት ክሓውዩ፣ ሓንካሳት ክኸዱ፣ ዕውራት እውን ክርእዩ ርዮም ተገረሙ እሞ ንኣምላኽ እስራኤል ኣመስገኑ። ኢየሱስ ንደቀ መዛሙርቱ ፀዊዑ በሎም፣ እዞም ህዝቢ እዚኦም 3 መዓልቲ ምሳይ ገይሮም እዮም እሞ ዝበልዕዎ ስለ ዘይብሎም የደንግጹኒ ኣለዉ። ኣብ መንገዲ ከይደኽሙ ኸዓ ጾሞም ተሰናብቶም ኣይፈቱን። ደቀ መዛሙርቱ ኸዓ ኣብዚ በረኻ ዝደዓን ክንድዚ ዝኣክል ህዝቢ ዘጽግብ እንጀራ ካበይ ክንረክብ ኢና በልዎ። ምድሪ ክመሲ ጀመረ። እቶም 12 ኸዓ ቀሪቦም ኣብዚ ኣብ በረኻ ኢና ዘለና እሞ እዞም ህዝቢ ኣብ ዙርያና ናብ ዘሎ ዓድታትን ገዛታትን ከይዶም ክሓሉን ዝብላዕ እውን ክረኽቡ ኣሰናብቶም በልዎ። ንስኻትኩም ዝብላዕ ሃብዎም በሎ። ንሳቶም ግና ንሕና ኸይድና ነዚ ኩሉ ህዝቢ ዝመብልዕ ክንዕድድ እንተዘይኮይኑ ምሳና ዘሎስ ካብ 5 እንጀራን 2 ዓሳን ኣይበዝሕን እዩ በሉ። ኣስታት 5,000 ሰብ ይኾኑ ነበሩ እሞ ንደቀ መዛሙርቱ በብ50 እናሰርዓኹም ኣቐምጥዎም በሎ። ከምኡ ገበሩ፣ ንኹሎም እውን ኣቐመጡ። ነተን 5 እንጀራን 2 ዓሳን ኣልዒሉ ናብ ሰማይ ጠመተ፣ ባሪኹ ቆረሰ። ንደቀ መዛሙርቱ ኸዓ ነቶም ህዝቢ ከቕርብሎም ሃቦም። ኩሎም በሊዖም ጸገቡ። ዝተረፈ ቆረርስ ድማ 12 መሶብ መሊኦም ኣልሓሉ። በብኹሉ ነዚ ብሩህ ለዋህ ጎይታና ኢየሱስ ይኹን። ጓሳ ከምዘይብለን ኣባጊዕ ፋሕ ንዝበለ ህዝቢ ካብ ምድንጋጽ ዝተልዓለ ክምህር ውዒሉ ሓንካሳትን ዕውራትን ዓባሳትን ድሕሪ ምፍዋሱን ምምሓሩን ራእይ ከብዶም ብጥሙያቶም ክኸድውን ኣይሓደቦምን። ጎይታና ኢየሱስ ነቲ ዝስዕቦ ዝነበረ ህዝቢ 2 ግዜ ከም ዝመገቦም ኣብ ወንጌላት ይነግረና። ሓደ ግዜ ን5,000 ሰብኣይ ብ5 እንጀራን 2 ዓሳን ን4,000 ሰብኣይ ድማ ብ7 እንጀራን 1 ዓሳን፣ እዚኣቶም ኩሎም ብዘይ ቆልዓን ሰበይትን ዝተቖትሩ እዮም። ኣብዚ ከም እንሪኦ ሓደ ግዜ ደቂ መዛሙርቱ ቀሪቦም ምድሪ ምስ መስየ ብዞም ህዝቢ ናብ ዓድታትን ጎደጎታትን ከይዶም ንርእሶም ዝብላዕ ክዕድጉ ኣሰናብቶም ክብልዎን ከለዉ ኢና ንርኢ። ጎይታ ድማ ንስኻትኩም ባዕልኻትኩም ዝብላዕ ሃብዎም ብምባል መሊሶ። ንሳቶም ድማ ንኽንድዚ ዝኣክል ህዝቢ ዘጽግብ እንጀራ ካበይ ክንዕድድ ኢና? ኣብ ካልእ ጽሑፍ ድማ ናብ ዕዳጋ ከይድና ዶ ክንዕድግ? መሊሶም ድማ ናይ 200 ዲናር ከማን ከም ዘይኣኽሎም ይነግሩ። ናብቲ ምንጩ ኩሉ ዝኾነ ጎይታ ቀሪቦም ጎይታይ እንታይ ክንገብር ኣይኮንን ዝብልዎ ዘሎ። ነቲ ግሩም መርከብ መሰንሰላም ነቶም ህዝቢ ከሰናብቶም ምኽርን ሓሳባትን እዮም ዝህብዎ ዘሎ። ዝገርም ነገር ድማ ኣብቲ ካልኣይ ግዜ እውን ከምኡ ምድጋሞም እዩ። ንስኻትኩም ባዕልኻትኩም ክበልዑ ሃብዎም ምስ በሎም ኢን ወስቲኾም ብዛዕባ ካብ ዕዳጋ ክረኽብዎ ዝኽእሉ መግቢ እዮም ዝሓስቡ ነይሮም። ጎይታ ድማ እንታይ ኣለኩም ክንደይ ኣለኩም ዘለኩም ኪግሮይ ብምባል ትሕዝቶኦም ክእለቶም ወልሓንቲ ከም ዘይበቅዕ ምንም እውን ክኣክል ከም ዘይችል 5 እንጀራ 2 ዓሳን ንኽንድዚ ዝኣክል ህዝቢ ክኾና ከም ዘይትእላ ብምርኣይ ወልሓንቲ ከም ዘይብሎ ነቲ ህዝቢ ንምምጋብ ብቕዓትን ሓይልን ከም ዘይብሎ ምስ ረኣዩ ጎይታ ነቲ ዘለዎም ክባርኸሎም እንከሎ ንርኢ። መጀመርታ ነቲ ህዝቢ ብመስርዕ ሰሪዖም በብ50 በብ100 ብኣገባብ ብምቕማጥ ኮፍ ከብልዎም ጎይታ ሓቢርዎን። ብድሕሪኡ ኣብ ቅድሚ እቲ ህዝቢ ኣልዒሉ ኣመስጊኑ ባሪኹ ቆሪሱ ሂብዎ። ኩሎም ድማ በሊዖም ሰዲቦም። ክብሪ ንኢየሱስ በይኑ ይሁን። ሎሚ ኣብዚ ክፉእ ናይ መወዳእታ ዘመን
كابيخا تمكتب زلغ إنجيرا خبي تبلع اللغ كاب إدرو بويتادو ويس كاب عداغا أب عداغا عديغم بزمتوو زيت قب زيروي مقبدو تتبرع اللغا ويس كيد كاهت عدقيم بتومي كاب دخاز السنة بتخازلو أبزي زلنا يا زمن وين نبويتانا زي ثمهارون زي فلتون هزبي كاب عداغا نخمكتب مخرن حسابات دو مغرب وحل خوينهم يركبوا علو كاب إجرو قويتا زي كونس كاب كاد بزح زقلقلة بالزرار باس الدماء حبي تربحيلو زسوا بزح تسلوان سعبتن ونجلنو كاب زبها العدادة زتفالا لي مهورتاتن حساباتن ان داوا دحكا عبز وحزلو زلو زمن إنا زلنا بلبنا من قدنا بمحساب هدئ إلنا أرتحت قويتا بمقمات قالوا كن مرمرن كابو زخوانن زي كونن دما كن ملن نقويتانا يسوس بعلو كن فلطن كن مقبون يدبعناي نسخاتكم بعلقاتكم زبلا حبو مسبولهم قويتا بيبلنان إلهم ذلن عدمان خندز زعاكل زتأك ما يكونن إلهم كإلازون تعامينهم حيلو من بقعة من تعامينهم وإذا دما بب مسرع عقمت ومسبولهم إشيلهم بمئزاز أب إقرو بويدا وبويدا طلبق جيرون من تغرئيو بالمسرع كف عبيلهم بزح مهرتات حسابات فلسخ النار سخان مهزون أبزو بس حلو زمانين هذا لنا إذا عملاهوين ترايت حسابات يتقاطعت من يتعامل ببر كاب بويتاليو ويس كاب عدادا أبزي مرمرلو أواني وزركب يوم قدامو ثاب وخطاتا بقلقلتهم أزتيم تنكوغاتيهم ميرو نقويتاوين بوزح ترهاتي ديال قلوبو نيرو بزعبا باولوس أب قدامي كورنتوس كالأي معرف مس النري أحواتي أنا دموان معطلكم كان له بزي يسوس كريستوس من سوغا تتي التسلح حدا نقدر أكاغم زي فلت مدبكو أمو نبغاتكم كنات كان له مسكر أملاخ ببلوث زربا ويس بتباب كنقركم أي متعو أنا غاب دخامن بفرحاتن بوزح من بدفادني أبغاتكم تنظر امناتكم بسلطان أملاخ مبر بتباب سب من تخيت سرلسي زربا ينسب كتين دماء بمردع منفسن سلطان نمبر بزا سدع زربا تلب أي نبر هاي كابز زمن زن كاب كمز زبالة أقلقلوتن معرخن دينا رحلمان تفينا نزلنا بزيتي تسعلي كروسوس كال مقر كي سبدخ كي رئيومن كي مهرومن بمردع منفسن سلطان ننتزي كوينوز ببلوث زربات بسب وي بزا ستة زربات تبب نخي نقرون بزح اندا دخمه اندا تتنكقح بوزح ثرحات بد اندابلن أباطاتهم يمالا لسقف انتايو خساب كندزي كساب زنبد بالزف لهونير نكرستوس مرعي حديقوم أو كيريو أو نغي سرات آية المرتو آية مقلاتو آية فلت أطيلهم أب أولوس نغي سرات قويتاوين كوميلوهم بب مسرع أعمتوها نبويتات رايك ريو لومي كرستوس رايك سبق اللو زبلو بزحاتنكوا انت خونو بثقباراتهم قنا عنت رايك الرئب مباليهم زسمو لومي تمقوا زلخا كاب قويتان تخوينوس نقويتات رايك تريو دو يدبرك اللو ويستم أساسيتي وي عقل قلتي زبالو أنا اللخو الكهب مبال نقويتا كي تريو بزي فرحات من بدبادن أبتقويتات رايزر أيو لبو مقام كالكي لو مقاهم زلو رقتيو نمهرسة تدل غطيد أهاليها بإنجيرا عدادات تأبيركا مثاب قويتات رايزر كب تعمق بتحرمكا إخاز المخ يعود مسلانة نتزغوانا ريو بمهرو قويتات ذر ريمو أمانة أبزينا يقبرها وريات صحفي زقل سألنا زلو بارناباسن ساولن أقلقلوت مسواتو نتمسلينا دما وانجير منقست عملاخ مسابخلو نمسلينا دما بمهرو قويتات قريمو بمقرام كم زعمانة يندرن نايلومي نايزبن ناسباقي وي أقلقالي انت زغون بزي سكبتا أنا مس مهاركو أنا مس سبخكو مس بلنبر ومهرو قويتايرو أي متعنده
ቶም ንጎይታ ጽቡቕ ገይሮም ዝፈልጥዎን ዝተረድእዎን ግና ነቲ ምንጪ ስለ ዝፈልጥዎን ኣዝዮም ድማ ስለ ዝበርህዎን ምህሮ ጎይታ ምዃኑ ንምምስካርን ንምእማምን ኣይከብዶምን እዩ። ብብሉፅ ዘረባ ጥበብን ብዘስደድ ምሁሮን ካብ ዕዳዳ ዝመትረት ትምገብ እንተደኣ ሃሊኻ ትጐስዖ ድማ ነቲ ምሁሮን ነቲ ጥበብን ጣዕምን ምድናቕን ምግራምን እንተዘይኮይኑ ድሕሪ ጎይታ ምጉያይ ንጎይታ ምጽማእን ምንፋቕን ኣይኮን። ከምቲ ሄዋን ዝበለቶ ኣብ ዘፍጥረት 3 ምዕራፍ 6 እታ ሰበይቲ ድማ እታ ኦም ምብልዓ ጥዕምቲ ንዓይንቲ ኸኣ ጽብቕቲ በብምሃብ እውን እተብህግ ኦም ምዃና ርያ ካብ ፍሬኣ ወሲዳ በልዐት። ምስኣ ኸኣ ንሰብኣያ ሃበቶ ንሱ እውን በልዐ። ዋው! እንታይ ዓይነት ምግላጽ እዩ! እንታይ ዓይነት ምህሮ እዩ! ኣበይና ጠፊእና ነርና ዘበለካ ኩሉ ምህሮ ካብ ምርዳእ መንፈስ ኣምላኽ ዘይኮነስ ካብታ ጽቡቕን ክፉእን እተፍልጦም ካብታ ሃብኣ ምስ ትበልዕ መዓልትስ ሞት ክትመውት ኢኻ ካብኣ ኣይትብላዕ ኢሉ ዝኣዘዞ ዝተባህለ ኸይከውን ሎሚ ይፍራሕ። ካልኣይ ነገር ድማ ተቐላቢ ናይ ዝሃቡኻ ናይ ዕዳዳ መግቢ ምስ እትኸውን ኩሉ ግዜ ኣብ ሰብ ተወኪልካ ኣብ ትሕቲ ዱካ እግሮም ተቐሚጥካ ኢኻ ትነብር እምበር ካብ ትሕቲ ቁጥጥሮም ወፂኻ ወይ እውን ንጎይታ ባዕልኻ ብምፍላጥ ክትዓቢ ኣይትኽእልን ኢኻ። ጎይታና የሱስ ግና ህያው እዩ። ንስኻ ባዕልኻ ንጎይታ ኣፍለጦ ከይንቲ ልቦናኻ ሰፍተልካ ብዘይ ምስልካ ይጸሊ። ቶም ቀዳሞት ኣቦታት ኣብ ልዕሊት ንጎይታ ጥቓይ ከርእይዎም ዝነበሮም ፍርሃት ንጸሎት እውን ብርክት ኢሎም ከምዚ ይብሉ ነበሩ። ምእንተ እዙይን ናብቲ ኣብ ሰማይን ኣብ ምድርን ዘሎ ኩሉ ወለደታት ካብኡ ዝስመ ኣቦ ብብርከይ እምብርከት ኣሎ። ብመንፈሱ ኣብቲ ናይ ውሽጢ ሰብ ብሓይሊ ምእንቲ ክትውርትዑ ከምቲ ሃብቲ ክብሩ ክህበኩም እጽሊ ኣሎ። ክርስቶስ ኣብ ልብኹም ብእምነት ምእንቲ ክሕደር ኣብ ፍቕሪ ሱር ሰዲድኩምን ተሰሪትኩምን ምስ ኩሎም ቅዱሳን መግፍሑን ምንዋሑን ምዕማቑን ቁሞትን እንታይ ምዃኑ ምስትውዓል ክትእሉ ሞነታ ንፍልጠት ሓለፈት ትብላ ፍቕሪ ክርስቶስ ክትፈጥዋ እሳዕ ኩሉ ምልኣት ኣምላኽ ምእንቲ ክትመልኡ እጽሊ ኣለኹ። ግናኸ ኸንቲ ኣባና ዝገብር ሓይሊ ካብቲ ንሕና እንልምነን እናሓስቦን ዘበለ እምብዛ ዓዚዙ ክገብር ዝከኣሎ ካብ ዘለዓለም ንዘለዓለም ንኹሉ ውሉድ ወለደታት ኣብታ ማሕበር ብክርስቶስ የሱስ ንዕኡ ክብሪ ይኹኖ። ኣሜን። ሎሚ ኣብ መድረኻትና ንሪኦ ከም ዘለና ኣነ ወሃቢ ብዘስምዕ ዝተፈላለየ ተግባራትን ምንቅስቓሳትን ተዘይኮይኑ ተንበርኪኹ ብኸምዚ ዓይነት ጸሎት ስለ ህዝቡ ኣብ ቅድሚ ኣምላኽ ዝድፋእ ይህሉ ዶ? እንዴ ግና ኸቶም ብንጹህ ልቢ ኣብ ቅድሚ ኣምላኽ ክንመላለስ እንደሊ ብኸምዚ ዓይነት ጸሎት ስለ ርእስናን ካልኦትን እንዳጸለና ንምፍላጥ ወይ ካና ክንተግህ ይግባአናይ። መንፈሳዊ ህይወትን ዕቤትን ቀስ ኢልካ ብዘተምታ ዝዓቢ ህይወት እዩ እሞ ንኣምላኽ ንምፍላጥ ብትዕግስቲ ናይረ ኢላ እምብሮ ብቕጽበት ዝመጽእ መንፈሳዊ ዕቤት ወይ ለውጢ የለን። ነቶም ኣብ እግሪ ጎይታ ኮፍ ዘብሉኻ ንጎይታ ድማ ክትሪኦ ምእንቲ መስርዕ ዘትሕዙኻ ጎይታ እቲ ካብ ሰማይ ዝመጽ እንጌራ ክቕልበካን ከጽግበካን ድማ ዝሕግዙኻ ሰዓብ ምህሮ ጎይታ መገርለሚ ተግባራቱ ድማ መስተንክር እዩ። እዚ እንተዳሪኻ እንተይምካን ንጎይታ ምግራምካን ምድናቕካን መመሊሱን ደሃደረ ዝውስኽ ዳ እምበር ዝጠፍእ ኣይክኸውንን እዩ። ንጎይታ ብባዕሉ ንኽትፈልጦውን ምስኡ ተመላለስ። ኣብ ቃሉ ልገብ እጸሎቱን ኣይትሰልክ። ንሱ ነቶም ዝደልይዎ ቀረቦም እዩ። ፍዕነት ዝርግርግ ዝበለ ዝተሓዋወሰ ማይ ብሕቕ ፈሪሳውያን ዝኾነ ምህሮ ነርስኻ በዕላ ክትጸልኦን ክትፍንፍኖን ኢኻ። ነቶም ጎይታ ከተገልግሉ ዕድል ሂብኩም ኣብ ቅድሚ ህዝቢ ድማ ተገልግሉ ዘለኹም ብብዙሕ ድኻምን ጻዕርን ህዝቢ ኣምላኽ ንጎይታ ጥራይ ክርዮ ኣብ ቅድሚ ጎይታ ኮፍ ክብል መስርዕ ኣትሕዙ። ሓሪፍካ ተቐመጥ ንጎይታኻ ድማ ፍለቶ እንዳበልኩም ብብዙሕ ምንብድባድን ፍርሃትን ኣገልግሉ። ንምህሮ ጎይታ ብምርዳእ መንፈስን ስልጣን ኣምላኽ እንበር ብዘስድዕ ዘረባ ጽበቕ ወይ ብብኑጽ ቃላት ዝወቀበ ኮይኑ
سب نقويتا كام مفلات نأخذكم لمفلات نبيتا كام مدنا دما نأخذكم بودنا أبرسكم كيس الرد فرو نقويتا نانا تتصادق فرادي فرهو ناتنسو زغبرو هلو تعقان كإلتن أزي كابايا يكونن ماثيا يكونن كابوي يلكم بمملكات نكرستس أغننو زي كونس لوميناتي قويتا بينو خبرلن كدن نغلن زببو نحنا لو من تخبرنا له عدنا بط انت رخبنا لن أبكن مسابات من حبيت مسيلنا انت ترأنا لن قويتانا أبقالو كم تيبلن سلازي أب المسب نتأمن أن يقولوا أنا قاب الميتي أب سماي زلو أبوي كأموني أب المسب نزق حدن هي دما أنا دما أب الميتي أب سمايات زلو أبوي كقحدي هم قداموت أبوتات نقويتاتا أمينهم حليفو زلنا يبلنا اندابلو بحيلنا ويس بخيلاتنا دو زقبرنا يمسركم اللو بمبال نقويتا أبكد مهلو تأمينهم ملعطي بقى رأي سب متعومنا بمبال نتقرب اللهم مسوعة كبرة المهرم كدا وانتم كديدو نقويت أخبيرو أقل قلتهم كودون كلو دما ناب قويت ناب تتصادق فرادي نزغلو بصدق زفرج قويتا يخدو خمزلو تعمي لم وديو لمني نقويتا تأمنا دو انت زي تأمن تايو دما بثعما حالتي أبو زحات قويتاي بسمكا تنبينا دو أيكونا أغان انتس بسمكا دو أيلتفعنا بسمكاس بزح حيلو دو أي قبرنان كبلو ديو شو أنا أتون دلرتي عمتا كتو أي فرد قغمن كفاي رحاقو كبلومي عمت زبهال نجر زي ملكتكا وي زي تفقدلكا بحيلي وي بغزا فقدكا موساد مالتي إزي آتوم دما قويتا يزولو انكوان انت نبرو نتنو قويتا بينو زقبو خبري بزي مأمانهم بمأماتهم نسو دما أبساماي أبكن بو يقحدهم الله أبز زي قبرو أيكون جيبنا يوزولو وزلو أبيت فرد سب أيكون انزلو بحصوت نخطوات دليت كا أبتبللون مسو آخر أبزد ليلون أبن بيت فرد سب أيكون كون زولو زلو إناخي أبكن متتصادق فراري مسترسد دما زي اللي حسيمكم منتزبلو دما أنتم حسوتي مبالو ديناخا عن مستي زبلوم زلو نقويتا زعنج نقويتا زقبو هفري نقويتا زقبو مئنمان بمأمات نخغرات رؤسو من نهرفان ربحوني زو علوخ كويت هنا ركب زناقر زي يسورلنا بمهرة رديئة دما ومن الناس توعلن باريعثن كون يدد كثلنا سقا ويتانا يسوس كريستوس مس كلاتكم يغن الفلات ويتانا يسوس هذيو أمين حقاقكم عطوب مبارهتكم بروهيو مسوقاتكم قويت كام مرعاك سأبزم اللس زيتبايو مو ناتيو كوح مسأبلا بوبو زغفتلو سبات مسولو قويت كمت غلو نقي حمز رخبهم باروت تيوم بوتساني تعاتيقو أدي غمزة غمتهم ريبون تمزدن القلوم بحكي يبلوكم عنه أبكال ايتي ويساسيتي حلوة ليتي مزيو كمزي هنت رخبهم توم باروت تيوم بوتساني إناخ زفلت بعال بيت نتعسر عزمة اللاك زين تزفلتاس مناطحي بيتو غتوكو عاتكون لون صث أيمن بالن ليه نسخاتكم دما قد سب زي حاسبكم ما جزي خمتي مو تتدالكم كل ويتاخ آبله تتؤمنون الناس توعدن مدقابي اللبن ببدي زيهم كذبو قويتو أبسدرافيتو زي شموس مهني اتو قويتو خمت غلو كبزنا قبرز تفنحو باريا بطيل عبزلت ريتو خمز شمو بحكي يفلقكم علو اتباريا بلبوك نرتاو قويتا يدون بيهم انت بلدنا مقرافتهم قلاون عقرادن مبلعن مستين مسكارن يجمع قويتا تبارياتي نصو بزي تتصبيع معاتي بزي فلت أسعات كمت قراري توقع عقديو مستمزي عملو وقوري وقاد قويتو فليت وزي تدالوي كم تفقادون زي قبر باريا بزح نقرافتي زقود بوي